بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله. رزدران صلاة و رحمت خودل سرهم گوبن. خوشحال و بختوارین خلک کادیل برنامه پیشنگ گهشتینه ایک. ات خلکین بوری دا مبحث رولو پیگه آفرت کر ات شارستانیتا اسلامی دا. هر دیسان مبحث هنده کر کو بری اسلامتی بهتن آفرت ات چراوش دابی. و پشتی اسلامتی هاتی آفرت چوا پیشیا خودید، چوا رول خودید، چوا پیگه خو بجین برفره کرو مازن کرو آفرت خودیت و ات اسلامتی دا و درگه مازن پیشیاوی هات نوکرن و آفرتش رولک مازن گیرا و آفرت ابچاوک مازن بر خودان بهاتا کرن برهندش دبینین پشتی اسلامتی هاتی گلک زاناو، گلک ماموستاو، گلک برینپیچ و پزیشکو گلک آفرتین داهنر میتهین ادیروکا اسلامی دا و افروکش ام گلک آفرتا ادبینین آفرت ما مسلمانان السر آست جهانه دبینین خودم پیگهت مازنن و دبینین زانان و الجهت بجین یت هستیار و گرینگت تکنولوژیا افرودا یکارت کن الاوروپا و الامریکا. بله، اوه همی الزفر تفا بو وی روله کو اسلام دایا آفرته و اسلام هاته جداهی اتناف برا جنو ظلام دا نهلا و اف کلتور خلط کو خلقک السرچو همی بجین دارخه و بجین و بهاو قیمت بو آفرت زفراندنو بمروایتی همیه. هر دیسان ما بحث گلک آفرتان کرو منومنا گلک آفرتان اینا کو پیشنگ بینو داهنر بین ات سردم خدا. خود حس کردن ادوی خلکی دا دهین بحث اکل زاناو چلنگو مرخازو بلیمتو پیشنگین دیترین ما مسلمانان کین ادیرو که دا اویش زانا عباس کره فرناسه بیتن گلک الکسا و گلک الما یگلوینا و هنه بی بله بیتن گلک حقیقتا وی زانای مازن ما مسلمانان نزانن. بله، خود حس کردن ادوی خلکی دا ده بحث وی زانای مازن عباس کره فرناسی کین کوی برنیاسه اب حکیم اندلوسو اکم فروکوان مسلمان ادیروکا مروفایتی دا. بله، رزداران نووی تمام ابوالقاسم عباس کره فرناسی کره ویرداس تاکورینیه التاکورنا الباجر رواندا القرطبه ولات اندلوسه کنوکات بجن اسپانیا السال 810 زاینی چرخ سه مشختیه دا یه هاتیه سر دنیایه. الخزانه که برگس امازغین البنی امیه کو اصل وان الزفر تفا بو امازغین ولات مغربی. هر الزاروکینی خو زانای مازن عباس کره فرناسی کسی که بهرمند و خدان هزر کاتیجو داهنرانه بیه و دگلک بجین اتشتید خبتی و آمیرت و توی سردبی داهی داهتن دست بدت و خراب کتن و جارکا دیتر دا چه کتن و واکولنا السر کتن و بردوام افتشتک و دورو بری وی هبی دا واکولنا السر کتن دا بزانیتن حقیقتا وانتشتا الچپیک تیتن و بجین داته دا شارازاب بیتن. هر و چندش ول ویکر کو پتر حزویان بو آشکارا کرنا تشتی هبیتن و راستیا وان بزانیتن. بله رزداران افزانای مازن زانا عباس کره فرناسه السردم امیر حکم کره هشامی هر دیسان کره وی عبدالرحمن و هر دیسان نویه وی محمدی امیر اندلوس یجیای. زانا عباس کره فرناسی الزاروکینی خود چیده برخواندنه و نویسینه و البر دست گلک زانایم برکفتی فیری زانستان ادبیتن و الدست پیک الزانستن شرعی دا خوشارازات کتن و هر الزاروکینی دست تاویجیتش برکرنا قرآن و پیروز و هر دیسان فرمودین پیغمبری صلی الله علیه و سربن و بناماین شریعتی و بابت فقهی تدا شارازاو لحاتید بیتن هر دیسان ادبیا و زمانیش دا و بابت نحوه و صرفش تدا گلک زیرک و بلیمت بیتن. اوه خالک و گلک و گرنگک و ام مسلمان السر و پرورده بجین بچین و ام زاروکن خو السر و پرورده جوان بجین پرورده بکین و مزن بکین. افروکا بیتن ام زاروکت خو بشوی که بجین روتینی ام تنیرین قطاب خانه لویر خفیر و خاندون و نویسینت بیتن و اف خاندونا بجین یا منهج قطاب خانه بیتن زاروک ما عقیده که اسلامی درستاهی ورناگیریتن درستاهی دین خدا شارزانا بیتن یعنی شیرت و آموزگاری و بنماین اسلامتی فرنا بیتن
زانسته که درسته ور ناگریتن بر هندش دبینین کو لاین روحی و لاین پروردهی و لاین اخلاقی و دبینین زارو که وقتی بیت گنج گلک آریشه بود درست بن و گلک آریشا درستش کتن بو خزانه خو و بیتن المالش بشین وطف نه تا پرورده کردن پرورده که اسلامانه عقیده که درست کو ور بگریتن اوه بجین خلاله که اتناف کمالگه دا بله استردمت اسلامتی دا کو اسلام حکم اتکری همگاه زاروک دا الدست پیکان فیر و عقیده که درست بنو فیر و شریعتی بنو فیر و فقهی و قرآن و حدیث و حتی دیماهی فار اف بابتن شریعتی و آینی فیرد بینه اول سرطادنا پرورده کرن و مازند بین برهندش دبینین استردمین زیرین ما مسلمانان دا چندین کلزانا و چندین بلیمت و داهنر ما پیدا بینو و تمی بیاوین جان دا زانستن شریعتی و زانستن ازمونی و کرداری و اف زانستن ام بجین فیزیا و کیمیا و بیرکاری و اندازیاری و پزشکی و حتی دیماهی ادوان همی زانستان دار غول خود ادبینین و خدمت کمازن پیشکشی مروایت دید کن برهنده یا گرنگ امیش زاروکن خو الدست بکی فیر و خواندن شریعتی بکن فیر و عقیده که درست بکن پرورده که اسلامی السر پرورده بکن ولی رزداران زانا عباس کوری فرناسی الزانستن از منی کرداریش دا کو بجین زانسته که مزنو معرفت که برفره کمد کت و ادوان بیاوان دا شارازایی پیداد کتن زانست کیمیای، زانست فیزیای، زانست گردون ناسیه هر دیسان اندازیاری و پزشکی و درمانسازی هر دیسان زانست بیرکاری و زانست فلسفه و منطقی هر دیسان الادبیات و هنر و شعر و موزیکش دا کسی که لحاتی و خودان شیانت مازن بیه و خدمت که مازن پیشکشی جهان اسلامی و بشه که گشتی جهان همیه کریه حکم صح که زانایت ما داهنرت ما پیشنگت ما سردم خدا دبینین ات همی زانستان دا زانستن شریعتی و زانستن ازمونی کرداری دا شارزایت مزن یت پیدا کری و تهمی لانم و بجین زانست دست خود تخست مخابنی و افروکا منهج ما گلک ماسیت دا هین و ام نشین گلک زانستان دا خود دا شارزاب کن بر هنده هیویا ما او گهدار ما گنج ما تهمی زانستان دا پیکولا بکتن خوب هیویا منهجی و نهیلیتن بلکو اب خو اعتماد بکت سرشیانت خو و تهمی وان زانستید گوی حزویان بو هبن تدا خوش رضاب کتن و لحاتی بکتن و ببیده کسی که روشنبیر و لحاتی و خدمت کامازن دا پیشکشی خو پیشکشی ملت خو پیشکشی امت اسلام بکتن بله رزاران زانا عباس کوری فرناسی هر البروان زانستید که او تدا شارزا و بلیمت و داهنر و پیشنگ ناس ناو حکیم اندلوس اللي تتا دانان بله مخابنی و دبینین که اف زانای مزن اف بلیمت مزن اف پیشنگ بگیرهاتی و لحاتی و شارزا و وکی موسوعه که زانستیه برنگه که دیتر ریحاتیه نیاسین اتناف جواکت مدا و ناف امت اسلامی دا که گله کس و اطف هزر کن که کسی که شکست خاری بیا یا سر نکفتی بیا جانا خدا بروی چنده که دهین السرش که حولا فرین دایه و تدا سر نکفتیه خود حس کتن دهین السر حقیقتا و چندش و خلکک البر و چندهانه زانستی و معرفت و خدمت و یا مزن کو ادوان همی زانستان دای شارزا و لحاتی بیا و چندین داهنان ید جان خود انجام دای و همیه اجبیرد کن و تین تشکت اخنا سرهنده کو نشیای بفریدن و بیرنگش نبیه کو خلکک افروکا اتناف مشکی واندا و اتناف دل واندا و ناخی واندا هاتیان نیاسین برنگه که دیتر بیا خود حس کتن دی آموژه بیدین بله رزاران هر البر و معرفت زور و زانست برفره الده و زانای مزن البر بلیمتیاوی شارزایاوی نوودنگیاوی امیر عبدالرحمن کوری حکمی گلک گرینگه کازده ادتا و زانای مزن زانا عباس کوری فرناسی و نزیک خود کتن و تینتت کشکا امیریه دا و گرینگه کازده پیدتن بله رزاران او تیتان یاسین کو زانا عباس کوری فرناسی ایک نوودنگ ترین شاعر اندلوس کو خدان هنره که تایبت و کاریگر بیا و موزیک جنه که لحاتی و عرض جنه که بلیمت بیا و افزانای مازن عباس کوری فرناسی وکی ما آماجه پیدای موسوعه که زانستان بیا
کو تمی زانستین جیان دا و زانستین شریعتی دا گلک زیرک و بلیمت بیا و جیان خدا بردوام دیدار و مناظره ادگل مسیحی جهو بدینات کرن الدور راستیت هبونه و راستیا خوده و هر دیسان راستیا آین اسلام و هر دیسان بابت فلسفی و منطقی بردوام گنگش السرد کرن ادگل وان کسان کو هفدش بینه ادگل حقیقت ید دینی و هر دیسانیت هبونه. بله افزانای مزن بلیمت و پیشنگ ما مسلمانان دیروگ دا الزانستین روکناسیه و گیانورانش دا بجین کسا که زیرک و لحات بیا و شارازایه که باش الدفخو کم کریه و بردوام وکولین السر روکاند کر و دا هیتن تشریح وان روکان کتن و دا صحکته که اف روکا الچپیکتین او چه مادن ادناف وان روکان دا و دا هیتن وینه وان روکان کشیتن و بشید و همیا دا دیار کتن و دا بجین وکولین السر کتن که چه ماده ادناف وان روکان دا هیا و مفای وان مادان بو مروفی چنه برهندش دبینین که ادبیاو درمان سازیش دا کسی که زیرک و لحات بیا و شارازه که باش پیدا کریا و درمان درست کرینه هر دیسان السر گیانوراش تاز و کلین السرد کرنو و دا بر خودت که اف گیانوره سرعاو یا چوایا هر دیسان خوارنو و خارنتو چوانه هر دیسان اگر ایشک اوگل پیدا بیادا و کلین السر کتن هر دیسان داهد وان گیانوراوی نکتن و تشریحا وان گیانوران کتن که ناف زکیوان دا چه بشو چه اندام پیک هیتن و هر ایک کاری و فرمانت وی چنه یعنی کسک بیا کو موسوعه که زانستی بیاد همی بیا وین جان دا و همی زانستان دا کسک لحاتی و زیرک و بلیمت و داهنه رو پیشنگ بیا بله رزاران زانا عباس کوری فرناسی گلک دیروگوان و گلک مجونویسان بحث لکریه و الپرتوکت دیروکی دا بحث وی زانای مزن و رولوی کاریگر هات یکرن و اف زانسته الدفی و اف خزمتیت کوی پیشکش کری وکی الپرتوکا سیر اعلام النبلاء یا امام ذهبی بحث هات یکرن هر دیسان ادگلک پرتوکن دین دیروکی دا بحث وی زانای مزن هات یکرن هر دیسان الپرتوکا البداية والنهاية يا ابن كثير و ابن أثيرش هر دیسان بحث في زانای مازن ما مسلمانان زانا عباس کوری فرناسی کریه هر دیسان افریقا فروکخانان دولتی بغداد ناویوی هات یکرن و گلک ولات اسلامی دا ناویوی السر گلک بالخانه و دامزراویان و هر دیسان گلک دام و دزگهان دا یان پیکر توی گلک ولاتان دا یتاتینه چکرن وک ریز و وک وفایک بوی زانای مزن و خدمت توی پیشکش کری و هر دیسان الباجر قرطبه کو افریقا اتکویتا اسپانیا جسرک مزن السر شوی دو بالا ابناویوی یه چکری و پیکری وی ادگلک ولاتین جهان دا یه هاتیه دانان البر خدمت توی برفره و مزن کو پیشکشی مروایتی همیه کری بله ریزداران وکی ما اتخفنید خود آماجش پیدای کو زانا عباس کوری فرناسی یه نودنگ افرینه کو اکمی کس ادیرو که مروایتی دا بکولین فرینه ادتن وک فروکوانک او البن سیبرا و آیتا پیروز او وان حولت هنه ادگریت برو وان حولت هنه ادتن خود تعالی سورة ملک دا آیتا نازده ادبجیتن أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير خود تعالى في آيات دا بجتن بشت أريماوان طير و طوال چنگ فكري و چنگ گرتي و الهواي اتسرخورا نديتن كسوان الهواي رانا گريتن الخود بيفتر او الهر تشتكي يب آگه البن سبرا و آياتا پیروزا قرآن زانا عباس کوری فرناسی تیتن حولت فرینی ادتن خود حسکتن ادخلکا به دا دهین السرهنده حقیقتا بکل نوی یدفرینی کین و هر دیسان ده بحث چندین داهنان نوی یندیتر کین گوبتنه الوی داهنان بکل نکرینه بلکو چندین داهنان دی ادجان خدا ید انجام دای الوان چکرنا دمجمیره هر دیسان الوان ادبیاو فلک ناسی دا هندک آمیرا داد هنیتن و چافدیریا بجن کونی و اسمانی و استیرا و گردونی ادکتن هر دیسان اتمالا خدا
شوی گردونی سقف مال خدا قبای مال خدا درست کتن کود بیتا جه من دوشیا خلقه که هر دیسان ادگلک بیاوین دیتر دا تیتن دهینانت مازن انجام دادن خود حس کردن ات خلقا به دا دهین بردامی دین زانا عباسی کری فرناسی و دهینانت وی دیبوهایت رزدار دین دیار کرن هفیا اوی چنده که مشیا بیتن ادوی خلقه دا هندک پیزانینا الدور وی زانای مازن پیشکشی هویت رزدار بکن حتی خلقه کدی بمینن بنچاف دیریا خودی دا